خاوتنا، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قبل ما نبداو الفيديو تاعنا نترحموا على اخونا هشام، الله يرحمه ان شاء الله، وان شاء الله يكون من اهل الجنه. نستنى كل دعواتكم لاخونا هشام. الفيديو هذا خاوتي فيديو توضيحي لاخر المستجدات واخر المعلومات في القضية تاع اخونا هشام. Déjà باه نبداوها بالدولة الجزائرية والسلطات تاعنا. نشكر السلطات الجزائرية يعني جزيل الشكر، السفير الجزائري في القنصليه، ال consul تاع la consulat تاعنا، بارك الله فيهم، داروا كل ما بوسعهم. ما زالت لنا حاجة خاوتي، انه بقات لنا غير ال confirmation تاع الجزائر باش خونا هشام ان شاء الله يوم الاثنين او الثلاثاء اللي راح يكون في ارض الوطن، اللي bien sûr راح تجيو الناس الكل باش نترحموا اخونا هشام وندفنوه في ارض الوطن ما بين الناس وما بين احبابه. هذه الحاجة الاولى. الحاجة الثانية انه القضية راي في العادة مع الشرطة السويدية، والسفاره راهي دخلت في الموضوع. يعني كل المعلومات، à part المعلومات اللي يخرجوا من عندي انا ولا يخرجوا مع اخ المرحوم، هذا هو اخ المرحوم خونا هشام. تفضل اخويا، اعطينا زوج كلمات. السلام عليكم. De toute façon كيما يقول لك هادو les rumeurs اللي راهم يدوروا في الفيسبوك وكذا كاع ما كانش. المعلومات الصح كاع راهي عندنا لهنا. حنا رانا في ارض الميدان، كيما يقول لك رانا في الواقع، والواقع يخرج من عندنا احنا ان شاء الله. فهمت كيف؟ ما كان حتى aucune هضره خرجت على هشام، راهي في التحقيق، واحد ما على بالو، لا مات بموس ولا برصاصه ولا بالاخر، كلش راه عند الشرطه. Donc الا كان انايا ما رانيش تاع ريزوات وتاع فيسبوك وتاع الاخر، خونا الشينوا تلقاو عنده كلش parce que هو راه دايرو صاحبو. Donc ولا كانت حاجة يديها من عندي شنو، ولا انا نعطيها له، ولا هو ça veut dire هو لا ما عطاكم شنو معلومة صحيحه ما تسمعوا من عند حتى واحد. هذه confirmation نديروها من عندي انا. بارك الله فيك خونا عزيز. هذا اخ هشام الله يرحمه ان شاء الله. عندنا حيدر، بارك الله فيه سي حيدر خونا، والجمعية الجزائرية بالسويد تاع مالمو، يعطيهم الصحه، مشكورين. خونا حيدر من شلغوم العيد قام بالواجب معنا لهنا، حطنا فوق راسه، بارك الله فيه. اعطينا كلمة خونا حيدر، تفضل، مرحبا بك. لا خويا، احنا ما درنا غير الواجب. ان شاء الله ندعيو بالرحمة لخونا هشام، وان شاء الله كما يقولوها ما دام انا موجود انا نبقى نتبع القضية والاحداث تاعها ان شاء الله امام العدالة السويديه، وكش ما تكون الحوايج احنا نبقاو اتصال مع بعضنا ان شاء الله. وشكرا للناس الكل اللي ساهمت في كما يقولوها بان نسهلوا الاجراءات الادارية باه ينقلوا المرحوم باذن الله لارض الوطن. وهذه بارك الله فيك خونا. الاخت صوفيا وسي حضرت معنا لهنا، تفضلي اخت صوفيا. Bon، السلام عليكم، تحية احترام والتقدير إلى كل الشعب الجزائري والتجاوب مع أخونا هشام كمواطن جزائري، ويكون نفس التجاوب في أي مواطن جزائري كان فوق الكرة الأرضية. الجزائري دائما موجود، وهاكم شفتوا كما يقول لك خونا حيدر مع خونا السعيد، جماعة تاع ستوكهولم. خوتنا قالوا لكم واش كاين. المهم كما قال رئيس الجمهورية، انتهى الخطاب وطوي الكتاب. بارك ربي الله يرحمه. بارك الله فيك. يعني خاوتنا، يعني المعلومات اللي ما يجيوش من عند الاخ المرحوم هشام ربي يرحمه ولا نمدهم لكم انا، كل المعلومات مغلوطه. يعني الملف راح نطويه اليوم، طوي الكتاب. القضية راي عند العداله، القضية راي عند الشرطة السويديه، تدخل السفارة تاعنا مشكورين جزيل الشكر، السفير، ال consul، الدولة الجزائرية، بارك الله فيكم، قمتوا بالواجب، حطيتونا فوق ريسانكم. الجمعية الخيرية تاع مالمو والسويد وحيدر حطونا فوق ريسانهم. يعني القضية ما بقيناش نهضروا عليها، القضية تقعد عند الشرطة السويدية وتدخل السفارة تاعنا، راهم في contact مع الشرطة السويدية. يعني القضية ما كان حتى خبر، وما اللي قاعد يدور كامل غلط. دركا نخرجوا من القضيه، ندخلوا في القضية تاع خونا هشام. بربي ان شاء الله، بربي بحول الله، اثنين ثلاث راح يكون في ارض الوطن. انا نجي ندير لكم فيديو نعطيكم الوقت اللي راح يتدفن فيه بربي في الجزائر، وش من مقبره، نعطيكم الشارع، نعطيكم الدنيا كامله، نعطيها لكم في فيديو، وان شاء الله يكون الناس كل تكون حاضره بربي ان شاء الله باش ندفنوا خونا هشام مع بعضنا. وان شاء الله الدولة الجزائرية تدير لنا تسهيلات في الخروج ان شاء الله بخونا هشام باش نديوه المقبرة ان شاء الله ندفنوه ما بين اهله وما بين ناسه. الناس كل مشكورين اللي وقفوا مع خونا هشام واللي ترحموا عليه، ونقعدوا ديما نترحموا عليه. قامه من قامات في الجزائر في الرياضه، يعني كان مقدم محتوى صعيب باش واحد يجي يعاود يقدم محتوى كما قدمه هشام. راح يخلدوا التاريخ خوتي العزاز. كان مجاهد، كان صنديد، كان انسان شهم، يقول الحقيقه، يدير تحليلات، مقابلات، يعني يعجز اللسان عن الكلام. يعني خوتي هنا. كملنا الخطاب تاعنا، تنتظرونا ان شاء الله كي نجو هابطين للجزائر ويهبط معنا اخونا هشام ان شاء الله، وروحوا ندفنوه خالد العزاز ونترحموا ليه. هذا واش نقدر نقول لكم. خويا العزيز، اعطينا كلمة الاخرى اخويا عزيز. ندعيو له بالرحمة اخويا، عطينا كيما يقول لك كلمة السيد الأخرى. راهو في ذمه الله، دوك الدعاء بالرحمة هذا ما كان، فهمت كيف؟ دوك كما يقول لك هذه الموت تاعو جات اخويا، والقادر القضاء والقدر، parce que علاش؟ هو déjà ربي سبحانه الله عز وجل كان النهار قبل النهار ما زاد كان مكتب له باللي راح يموت، الطريقة تاع الموت تاعو جات هكذايا، وهذه ربي هي. يرحمه ان شاء الله، ربي يرحمه. فهمت كيفاش؟ خاوتنا. الانسان يدعو له بالرحمة خاوتنا، بارك الله فيكم، نشكركم من الدولة الجزائرية وقفت معنا هنا الحمد باستقبال. لله، الحمد لله اخويا. الدولة وقفت معنا، السفارة والسفير وقفوا معنا، الجمعية وقفت معنا، الشعب الجزائري. الشعب الجزائري وقف معنا. والله ما عندي ما نقول، افتخر اني جزائري، voilà. افتخر اني جزائري. يد كل جزائري. يد في اليد، ونفتخروا انه جزائريين ونفتخروا بالدولة تاعنا. انا كي شفت السفارة وشفت وقوف الدولة الى جانب مواطن جزائري فرحت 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 ولحمي يشوك، و vraiment صح صح تاكدت انه الدولة تاعنا ما تخلاش على اي جزائري في اي مكان في العالم، مش راح تخلى عليه. هذه confirmيها لكم خوكم الشنوه، وتعرفوني كلمة الحق نقولها، كون جت حاجة تاع وجه نقول لكم كاين العوج، mais هنا confirmيت من السفارة تاعنا ومن الدولة تاعنا انه عندك passeport جزائري، عندك ال S12، والله ما تخليك الدوله. بارك الله فيكم، تحياتي رئيس الجمهوريه، تحياتي تحياتي للدولة تاعنا. ان شاء الله تزيد انا جايين تزيد تسهلونا في الخروج بركة من المطار، وتكون ان شاء الله الجنازة للتاريخ بربي ان شاء الله. تفضلي صوفيا، كش ما تحبي تدي انا كلمه. كالعادة تحية الى كل الشعب الجزائري، تحية الى الجيش الوطني الشعبي اللي راه قايم بالواجب، والمجد والخلود لشهدائنا الابرار، وتحية الجزائر. تحيا الجزائر خوتنا، السلام عليكم.